نبي ڪريم عليه الصلوة والسلام جن سيده صفيه رضي الله تعالٰي عنها جن سان نڪاح ڪيو. ته رب جي طرفان جا رب جي پياري حبيب عليه الصلوة والسلام جي طرفان ڪٿي به ڪنهن شيء جي صراحت ڪانهي ڪا ته محرم الحرام جي مهيني ۾ يا صفر ۾ شادي نڪاح حرام آ. اهي سڀ ڳالهيون غلطي تي بيٺل آهن. ته محرم الحرام جي مهيني جي اندر خود نبي ڪريم عليه الصلوة والسلام جن کان نڪاح ڪرڻ ثابت آ. ڇا محرم جي مهيني ۽ صفر جي مهيني ۾ شادي ڪرڻ جي شريعت منع ڪئي آهي؟ جيڪڏهن نه ته عام مسلمان ان کي معيوب ڇو سمجهندو آهي؟ محرم جي مهيني ۾ ۽ صفر جي مهيني ۾ شادي ڪرڻ بلڪل جائز آ، ڪنهن به قسم جي ممانعت ڪانهي ڪا. ان ۾ مختصر وضاحت توهان جي سامهون ڪندو هلان. حديث ڪتاب صحيح مسلم ۾ ڪتاب النڪاح ۾ هڪڙو باب آ، باب فضيلت اعتاقه. ته ان ۾ هڪڙي حديث مبارڪ اچي ٿي ته خيبر جي لڙائي کان بعد ۾ نبي ڪريم عليه الصلوة والسلام جن سيده صفيه رضي الله تعالٰي عنها جن سان نڪاح ڪيو. بلڪه امام محمد بن سعد جي ڪتاب الطبقات الڪبريٰ جي اندر انهن هڪڙو باب به ان نالي سان قائم ڪيو آهي ته سيده صفيه رضي الله تعالٰي عنها جن جي حالات زندگي. ان ۾ آڻين ٿا ته اهو جيڪو نڪاح ٿيو آهي اهو سمجهو ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن جڏهن خيبر کان واپس ٿيا آهن مديني پهچڻ کان اڳ ۾ اڳ ۾ اهو نڪاح رستي ۾ ٿيو آهي ته معنيٰ خيبر کان بعد ۾ رستي ۾ نڪاح ٿيو آهي. هاڻي ان ٻنهي حديثن کي سامهون رکي وري اسين انهي ڏي موٽون ٿا ته خيبر جي لڙائي لڳي محرم ۾ آ. هاڻي مان نبي ڪريم عليه الصلوة والسلام جن اها لڙائي محرم الحرام ۾ وڙهي آ انهي کان بعد ۾ مديني پهچڻ کان اڳ ۾ اڳ ۾ رستي ۾ نڪاح ڪيو آ. ظاهري ڳالهه آ ته جا محرم الحرام مهيني جو اختتام ۾ پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن اهو نڪاح ڪيو آهي يا ته صفر جي مهيني جي اندر نبي ڪريم صلي الله عليه وسلم جن اهو نڪاح ڪيو آهي. ڪنهن به طرف ان معاملي کي جيڪڏهن ماڻهو موٽائي ٿو ته هتان هڪڙي ثابتي ملي ٿي ته محرم الحرام جي مهيني جي اندر خود نبي ڪريم صلي الله عليه وسلم جن کان نڪاح ڪرڻ ثابت آهي ۽ ان جي معاملي ۾ امت جي اندر هڪڙي بي سمجهي چئو جهالت چئو خوامخواه جو اهو ذهن ويهي ويو آهي وگرنه امت جي تمام تر مڪتب فڪر جي علماء جو توهان تحقيقات کي سامهون رکو ڪنهن به عالم منع ڪونهي ڪيو. هاڻ ڏسو نه مولانا احمد رضا خان صاحب احڪام شريعت جي اندر اهي به لکن ٿا ته محرم الحرام جي مهيني ۾ شادي ڪرڻ ڪو ممنوع ڪم ڪونهي ڪو بلڪل جائز آهي ڇو ته ممانعت جي ڪا دليل ئي ڪانهي ڪا قرآن و سنت جي اندر ڇو ته ڪنهن ڪم کي حرام قرار ڏيڻ هي ته الله جي طرفان آهي يا ته الله جو پيغام ان جا پيغمبر صلي الله عليه وسلم ڏسيندا هيا جي نبي ڪريم عليه الصلوة والسلام جن ته رب جي طرفان جا رب جي پياري حبيب عليه الصلوة والسلام جي طرفان ڪٿي به ڪنهن شيء جي صراحت ڪانهي ڪا ته محرم الحرام جي مهيني ۾ يا صفر ۾ شادي نڪاح حرام آ اهي سڀ ڳالهيون غلطي تي بيٺل آهن. اڇا جيڪي محرم جي مهيني ۾ خاص طور تي ماڻهو نٿا ڪن هاڻ انهن جي سوچ ڏسو غلط آ هاڻ انهن جي سوچ ڇا آهي هو چون ٿا ته محرم الحرام جي مهيني ۾ سيدنا حسين رضي الله تعالٰي عنه جن جي شهادت آ ته لهٰذا هاڻي انهن جي شهادت جو واقعو هڪڙو تمام وڏو واقعو آ انهي جي ڪري محرم ۾ شادي ناجائز آ. ڏسو نه هاڻي اها ڳالهه ته بلڪل جنهن مسلمان جي دل ۾ ذري برابر به ايمان هوندو اهو انهي شيء کي ته بلڪل سمجهندو اقرار اظهار ڪندو ته واقعتاً سيدنا حسين رضي الله تعالٰي عنه جي شهادت ته تمام وڏو سانحو آ. ڇو پاڻ سيد اهل الجنه، جنتين جا سردار آهن، انهن جي فضيلت، مقام، مرتبو بلڪل اعليٰ آهي ۽ ايڏي عظيم شخصيت جي شهادت يقيناً هڪڙو تمام وڏو سانحو آهي. پر ڏسو نه شريعت اسان کي اها تعليم ڏني آهي ته ڪنهن جي به وفات يا شهادت تي ٽن ڏينهن کان مٿي سوڳ ڪرڻ جائز ڪونهي ڪو. حديث ڪتاب صحيح بخاري ۾ ڪتاب الجنائز ۾ امام صاحب هڪڙو باب ٿو قائم ڪري باب احداد المرأة ان ۾ حديث آندي اٿئون ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن فرمايو ته ڪنهن جي به وفات کان بعد ۾ ٽن ڏينهن کان وڌيڪ ڏک ڪرڻ جائز ئي ڪونهي ڪو. هاڻي هڪڙي عورت آ مڙس فوت ٿي ويو آ ته اها چار مهينا 10 ڏينهن ويهندي باقي هو عمومي طور تي ڪنهن جو ڪو مٽ عزيز قريب ڪو فوت ٿي ويو ڪو پيارو ڪو محبوب فوت ٿي ويو ته ٽن ڏينهن کان مٿي انهن جو سوڳ ڪرڻ جائز ئي ڪونهي ڪو. اڳيان حديث تي توهان اڃا لفظن تي غور ڪيو ته اها حديث بيان ڪرڻ واري نبي ڪريم عليه الصلوة والسلام جن جي گهر واري سيده ام حبيبه رضي الله تعالٰي عنها آهن. هاڻ اهي فرمائن ٿيون ته منهنجي والد جي وفات ٿي وئي. منهنجي والد جي وفات کي ٽيون ڏينهن گذريو ته سيده ڇا ڪيو اهي پنهنجي والد جي وفات کي جيئن ٽي ڏينهن گذريا آهن پاڻ خوشبو گهرائي اٿئون. خوشبو گهرائي ڪري پنهنجي جسم کي هنئي اٿئون. ۽ ماڻهن جي سامهون ان شيء کي واضح ڪيو اٿئون ته ڏسو نبي ڪريم عليه الصلوة والسلام جي تعليم تي آئون عمل ڪريان پئي. پاڻ ڪريم عليه الصلوة والسلام فرمايو ته ڪنهن جي به وفات تي ٽن ڏينهن کان مٿي سوڳ ڪرڻ جائز ڪونهي، لهٰذا منهنجي پيء جي وفات ضرور ٿي آ پر ٽن ڏينهن کان بعد ۾ مون ان سوڳ کي ختم ڪري ڇڏيو آهي ته سيدنا حسين رضي الله تعالٰي عنه جي شهادت جو سانحو تمام وڏو آهي، جنهن جو ڏک ۽ درد دلين ۾ ته مسلمانن کي تا قيامت رهندو، پر ان ڏک کي ملهائڻ يا ان کي ظاهر ڪرڻ يا ان بنياد تي شاديون منسوخ ڪرڻ، شادين کي ناجائز ۽ غلط قرار ڏيڻ، اهي سڀ شيون غلط آهن، ڇو ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن ٽن ڏينهن کان مٿي ڏک ڪرڻ جي اسان کي اجازت ئي ڪانه ڏني ۽ جڏهن ته ان مهينن مهينن ۾ شاديون خود رسول ڪريم عليه الصلوة والسلام جن کان ثابت آهن. ۽ علماء امت جا تمام تر تحقيق پسند علماء اگرچه ڪنهن به مڪتب فڪر جا هجن سڀ توهان کي اهو چوندي نظر ايندا ته محرم الحرام جي مهيني ۾ يا صفر جي مهيني ۾ شادي ڪرڻ بلڪل جائز آهي ان ۾ ڪنهن به قسم جي ممانعت جو ڪو به دليل ڪونهي. باقي رهيو مسئلو عوام جو، الله تعالي امان ۾ رکي، عوام جي بي سمجهي چئو، جهالت چئو، دين کان دوري جو نتيجو چئو ته ان موقعن تي اسين امت جي لئي، پنهنجي لئي، تمام مسلمانن جي لئي دعا گهرون ٿا شال الله تعالي اسان کي قرآن ۽ سنت واري سوچ عطا ڪري، قرآن و سنت وارو فهم عطا ڪري. هي صرف قرآن و سنت جي فهم کان دوري ۽ محرومي آ جو اهي ڏينهن ڏسڻا پون پيا. جنهن ڪم کي الله ۽ الله جي پياري حبيب عليه السلام حرار ڪم ڪونهي ڏنو، اسان پنهنجي جهالتن جي بنياد تي ان شيء کي حرام قرار پيا ڏيون. الله اسان جي اصلاح ڪري. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.